أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. د اخري سورتونو د تربیتی مشق من آغاز کړو. نن به موږ ان شاء الله د سورۃ الفیل مشق کوو. الله تعالی نیم دعا ده چې موږ ته د وینا او تاسو ټول اوریدونکو ته د زده کړې عمل توفیق را نصیب کړي. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. خلقوا ألم تر كيف أنو كيف أنا كيف يايلين بدين كي موجود دي. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيده في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل. من سجيل ده سؤال بقى من سجيل ولا ده من سجيل فجعلهم كعصف مأكول. صدق الله العظيم.